ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. ضلع رپورٽر ڄامشورو محمد صفر سيوهاڻي ڄامشورو شهيد محترمه بينظير ڀٽو طويل جلاوطني ختم ڪرڻ بعد 17 آڪٽوبر 2007 ۾ ڪراچي پهچڻ بعد ان جي قافلي تي آپگهاتي حملا ڪرڻ بعد ان واقعي ۾ ڪيترائي سندس پارٽي جا جانثار جيالا شهيد ٿيا هيا ان ڪارڪنن ڪارساز واقعي جي شهيدن جي ياد ۾ اڄ پاڪستان پيپلز پارٽي مرڪز طرفان اڄ حيدرآباد جي هٽڙي باء پاس وٽ جلسو ڪيو پيو وڃي. ان جلسي ۾ سڄي سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان لکين جيالا حيدرآباد جلسي گاهه ۾ پهچڻ جو سلسلو جاري آ. ان جلسي ۾ ان جلسي جي حوالي سان ڄامشورو مان P P M N A Sardar Malik Asad Sikandar, M P A doctor Sikandar Shoro, M P A Malik Sikandar Khan جي اڳواڻي ۾ هزارين ڪارڪنن جا قافلا روانا ٿي ويا آهن جڏهن ته مانجهند تعلقي مان به خاڻوٺ، علي آباد، انڙپور. ٻڍاپور، ڀيٽارو، سيد آباد، ڳوٺ عبدالله چاوڙو، ڄامشورو city واپڊا colony, R B O D colony, ڳوٺ Sain Dino Mallah, Sindh university housing society colony سميت سمورن علائقن مان پي پي جيالن برادري جي چڱن مڙسن پي پي عهديدارن جي اڳواڻي ۾ قافلا روانا جڏهن ته ان جلسي جي حوالي سان ڄامشورو سينڊوز روڊ وٽان به عبدالجبار بگسي جي اڳواڻي ۾ جيالن جو وڏو قافلو به روانو جيڪو ارباب سمون جي اوطاق تي پهچڻ کان پوء اتان شهر جي مختلف علائقن مان قافلا پهچڻ بعد جلسي ڏانهن شرڪت لاء روانا ٿي ويا. اعزاز ۾ رکيل آهي. آئون توهان ڀائرن کي اسان جي M N A Sardar Malik Asad Sikandar پاران ۽ اسان جو M P A doctor Sikandar Shoro صاحب جي پاران ڀليڪار چوان ٿو ته توهان دوست هيڏي وڏي تعداد ۾ محبت ۾ گڏ ٿيا آهيو. اهو محبت جو ثبوت آهي ته توهان سردار ملڪ اسد صاحب سان، ڊاڪٽر سڪندر شوري صاحب سان، پاڪستان پيپلز پارٽي سان گڏ آهيو. دوستو!